بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. ثم حذفت علامة الاستقبال وهي التاء للفرق بينه أي بين الأمر المخاطب وبين المضارع المخاطب، إذ بعد حذف اللام من لتضرب بقي تضرب. لتضرب أمر للام لا يجزم له. إذ بعد حذف اللام من لتضرب بقي تضرب. فبقي الدال ساكنا فاجتلبت الحمزة الوصل ليمكن الابتداء. أسألك مرحين قاعدة عمر سنة نساء كمضارع ما بعد حذف مضارع متحرك هنا يسفلق مدينة وهذا ساكن يسفلق. ووضعت الحمزة المجتلبة موضع علامة الاستقبال أعني التاء فأعطي له أي للموضع موضع علامة الاستقبال أعني الحمزة آثر أي حكم علامة الاستقبال. هي يمنع موضع علامة الاستقبال. عندنا ثانية يا مضارع يكون استقبال مقبل استقبال مضارع مدين دي علامة الاستقبال مدين علامة المضارع حرف المضارع مدين دي. أيوه يلفظون بوتانو كده كأمي كم تبص عليه تكمل حمزة بس مثلا تضربون نبل نبل أدلة تأون تلون حمزة مثلا إيد هون إيدري. حكم الساعة فأعطي له أثر علامة الاستقبال. فأعطي له أثر علامة حكم تسطو ما تعرف كون ما تعرف لا أمره ما لا أمره علامة الاستقبال وهو الإعراب وأما إعرابه بالجزم فباللازم المقدرة إعطاء. لا لام المقدرة ما إعطاء كما أعطي لفاء رب عمل رب. هنا هي مسألة كومة كتنو لا رب يرب بوتا ستنات لفائتها لزتشم لالتشو يلام بوتا ستناو يلام عمل يكون عمرو يجزم الرتبة من دينه عمرو يجزم إذا بودكونه ما أنبغى تركته هي هون هي اللو صيغة يعني لا ينبر بزن تركته عندي رب أنت كتفائت عند جررته رب جرر جن صورك أيال فائسون بتيجي جرر وليل واو متكهنا وليل كموج البحر أرخى صدوره علي بأنواع الهموم ليبتلين ده لازم يمتعنه فمثلك حبلا قد طربت مرضعي ليلنا كسويوهم. كما أعطي لفاء رب عامل رب في مثل قول الشاعر فمثلك لي أهم مثلي أنه بمن تنستنه بفاء جرا فايت جركن برب متيز إيش اسمه فاء رب يبر أي فرب مثلك أيوة فرب مثلك فحذف رب فحذف رب وأعطي فيعمله هو الجر. وقوله حبلى صفة مثل النار فمثلك حبلى يهونا قد طرقت ومرضعي فألهيتها عندي تمحيما محولي كوالا ما طلبت لي مرحبا. قد طرقت أي طرقتها أي آتيتها ليلا. قوله ومرضعي ياو ليل ميمت أسف طرق سلم يسفل لقونه طريقة سوالي با من جزيم ليل ميمت أسف بريان كوكوال هون سوي سيمت أبن ميارجو وصفن يتدرب طرق مارجو سلم ما يكر ليل يمت طريقة با قد طرقت كوالا وسمع طريقهم سنين بريان. እንግዲህ ይሄ እኮ መምሩል ቄስ አይደለም መምሩል ቄስ ብዙ ነው የሚለው እንደ መሐል ሸሂድ ዘመህር ነው እንጂ የሚቀር አይደለም። አየ ومرضع أي ذات ربيع أدخل على حبلى. أيوه فألهيتها أنزي تمائم جمع تميمة وهي التآويز التي تعلق في العنق الصبي حفظا من إصابة الأيدي. وقوله محول أي أتى عليه حول كامل صفة ذي ولم يقل محولا لئلا يلتبس بما اشتق من الحوالة يعني المحيل. أيوة
አሁን እንትን እኮ ነው አንዚ ተማኢመ ሙህዊሊ ያለው ሙህዊለን ቢል እንትን ይመስልብናል የሐዋላ ማዕና ሙህዊል بمعنى ሙሂል ማለት ነው ይሐላኮ ወዲያ መተሳለፉ ሰውዬ ነው እገሌ ያለኝ ወሰድ አንተ እኔ ዘንድ ያለህን አስተላልፍ ያለው ምትል ይሄ ባበለ ሐዋላ አቡ ሹጃዕ ላይ አለ ባቡ ሐዋላ የዛ ማዕና እንዳይመስልብን ነው ሙህዊል የተፈለገው አንድ አመት ይዞሩ ማለት ነው የአንድ አመት ልጅ ጥላ ወደኔ እንዲያረኮ ያረኳስ እንትናል እያለኮ ሴትየዋን እንትን እያለ አሁን አለ ሲባል መሐለ ሸሪዓችን ምንድነው ፈሚስሊ ነው መሐለ ሸሪዓችን እንደው ይሄኛውን ሸፊው ባይጨምሩት ለይተው ፈሚስሊ ከሆነ መሐለ ሸሪዕ በቂ ነበር እንኳን ይሄን ያው እነሱ የሉጋቶች ግን ሸሪዓችን አይተዋቸውም በቀላሉ አብራርተው ነው የሚሄድ እኔ ሙሂል ነው ከኋላ ከሆነ ሙሂል የሚለው ነው ሙህዊል የሚለው አሁን አመት የዞረው ህፃን ልጅ ታይማ እንኳን የሚንጠለጠለትን ሳይቀር ጥላ እኔ ጠይቃት ወደኔ መጣች ስንት ናት ህፃን ልጅ ጥላ እንኳን እንትን ያለቻል ይሄ እኮ የማግባባት ስራ ነው وفي وصف تلك النساء بالحبل والإرضاء وفي وصف الصبي بكونه ذي تمائم وذي حول وذي تمائم إشارة إلى كمال ميل النساء تمائم غير مصارف نقول إلى تمائم أنت نصيغة من ذلك وذي تمائم إشارة إلى كمال ميل النساء هيا እንደው ሸተሁላ እንደው ልጅ እንኳን ያላቸው መቼ ነው ይላሉ ታይህ እኮ ነገር ነው ከማሉ መይል ንሳን እኮ ተናገረ ነው እስቲ እንዴት ነው ከይፈታ በይነ ሚኒ እኮ ያለ ነው አሁን ግን መሐለ ሸሪዓችን እኛ አሁን ፈሚስሊኪ ነው ዝም ዘያለ مرحبا اما بالوصف بالحابل شيء قال دوتم وصف ላይ ማይሄና አሁንም ንግግሩ የቀጠለው حبلنا ارضاء ላይ ግልጽ ነው واما في وصف السبي تمائما فلان التميمه انما تجعل في عنق السبي اذا كان في غايه الحسن وخيف عليه من شبهه العين ነው አይሁን የሚደረግለት አይን እንዳይወጋው ምናምን ተብሎ ነው እንደዚህ አይነት እንኳን የሚያስጥል ነው ማይሉ ንሳይ ይለየ እያለ ነው واما في جمع التميمه فلان اهله لا يرضون ولا يكتفوا بتيمه واحده تمائم من يدرجلت او تيمتين لفرط محبتهم واما في الوسيل المحول فلان في تلك الحال يظهر منه الكلمات اللطيفه اللذيذه والحركات المرغوبه الشهيه لا منهم شكل له تليكو كلمه لطيف لذيذ من نجز بسال ነው حركاته ራሱ مرغوب شهي ነው وما لم يظهر قبلها ولا يظهر بعدها يزن ساعات ላይ ያለው እኮ አላለፈም አይመጣም فيكون محبوبا في القلوب اكثر مما كان قبله وبعدها ልጅኮ ወላጆች ዘንድ ያለው መውቀ ህፃን እያለ ለዚህ ተብሎ አንድ የሞተባት ሴት ሂጃብ ሰብር ካደረገች ሂጃብ ምንና ይሆንላታል በመተኛው ሁለት ሲባሉ እንደዛው ሶስት እያሉ ሲሉ ከሶስት ጀምረው ነው ወደ ታች ሄደው ሲሉ ህፃን ልጅ ሲሉ ሙሐዲሶች ምን አሉ ትልቅ ቢሆን ይሄ ይላል ይሄን ሐዘኑ እንደ ትልቅ ወንድ ልጅ አይሆንም በሂንስ እስካልደረሱ ድረስ ብለው ትልቅ ሲሆኑ ብሎ ደረጃ ከደረሱ ያን አጅር ያለው ይሆንም ይሄ እጅግ የወላጆችን ፉአድ የሚይዝበት ሰዓት ልጁ የመወለድ እንግዲህ ያሪፉ አይደለም እንደዛ ነው የዛን እንኳን ተለየ እይታለ መይሉሁን ኢለየ አለ ሲባል ፈሚስሊ ፋኡ ሩበን ተካ ነው ዘተዘር መሐለ ሸሂድ واما عند البصريين فهو اي امر المخاطب بغير اللام مبني على السكون الناس مبني معرب يلو الناس لان الاصل في الافعال البناء لان المعاني الموجبه للاعراب اعني الفاعليه والمفعوليه والاضافه منتفيه عنها فوجب ان تبنى وهذا خلاف لا تظهر ثمرة ايوه اهو ده خلاف كفيه غيره فائده اما يسقينه ثمرة خلافه بالت አይደለም الا في اطلاق المجزوم على امر غائب ይሄ ነው አሁን كفيه ያሉት ወይ اطلاق الجزم على سكونه بصريه ያሉት ነው اطلاق المجزوم على امر غائب ማን ነው كفي اطلاق الجزم على سكونه بصريه وفي إطلاق الموقوف على الأمر المخاطب ይሄ ኩፍየቱ ነው መውቁፍ ነው የሚሉት
وإطلاق الوقف على سكونه يمنه يبصري ይሄንን ነው موقوف ይላል ባለ ሙልሐቁ ይነሳለው وإنما أعرب المضارع مع كونه من الفعل لمشابهة التامة بينه وبين الاسم كما مر سلفه فلا ينتقد بالماضي وإنما فلا ያለው ተፈሪዑ ለማን ነው ለታማላለች ሸኺው ለቀደረው የተሟላ መመሳሰል ነው አለ ይሄ ከሆነ በማዲ አይፈርስብንም ይሄ መመሳሰል ማሳረቡ ለምን ታምነዋ የሙዳሪ የማዲሳ ናቂስ ነው የማዲ ናቂስ ነው ይሁን የማዲ ናቂስ ነው የሙዳሪ ሙሻባሃ ታምኑ في الحركات والسكنات حتى والمعنى ነው የማዲ ግን አንዳንድ ቦታ በመገናኘት ስለሆነ የተሟላ አይደለም ሌላው ቢቀር ግን መተዓረብን ቢያጣ በመምሰሉ ሰበብ በሐረካ መበናት አግኝቷል ماضي وفعل الماضي ቢያንስ በሐረካ እንኳን መበናት የሙሻባሃው ሰመር ነው وإنما بني الماضي على الحركة لمشابهة بينه وبين الاسم في الجملة في الجملة قال ايوه እንደው እንዳጠቃላይ ሙሻባህ አለ ግን ታም አይደለም بالكلا ማለት ነው አይዋ ጁምላውን ይሄን ነው የሚፈልጉት ለጁምላ ይሄ ነገር አለ ብትሉ ሰም የሚያርፍበት አለ ማለት ነው በጥቅሉ አለ አይደል ግን ሲዘረዘር ብዙ የሚጎድል ነገር አለ ሙሻባህ አይደለም أعني وقوعه صفة للنكرة كما مر ولما تبقى المشابهة بوجه من ولما لم تبقى المشابهة بوجه من الوجوه بينه وبين الأمرين وبين الاسم والأمر المخاطب كونه بحذف حرف مضارعة لا في الحركات ولا في السكنات وهو ظاهر ولا في وقوع صفة للنكرة ولأنه صار إنشاء والإنشاء لا يقع صفة إلا بتأويل بني على السكون الذي هو أصل في البناء يتبنى بسكون كونه يتيكم والأصل في المبني أن يسكنان ومن ثم أي ومن أجل أن البناء الأمر المخاطب إنما هو بعدم بقاء المشابهة بهذه حرف المضارعات وكما بأنه مشابهة سللنا وكالنا آله حرف المضارعة بمثاله حكم بأنه معرب فيما لم يحدث منه حرف المضارعة أيوه حرف المضارعة كودك أبوها لا يتبنى مشابهة سللت أكالنا حرف المضارعة وسكال لدرس من دلنا له معرب مشابهة يا متى ذيك كريال حرف المضارعة نوع حرف المضارعة شنو معرب نو سيدفع معرب لله انتهى شخية وتكله وديت جبو ودي بصريوتشو تواچو كوكبيوچو لا فلتفرحوا معرب بالاجماع من الفريقين انت لا من حرف مضارع ما هو يطلع له አሁን ደግሞ አለ ይሄን እንደዚህ ቦታ فليقول خيرا او ليصمت ይሄ معرب ነው باتفاق الفريقين لوجود إلة الإعراب وهي حرف المضارعة ايوه إلة الإعراب سنة وزيدت في آخر الأمر مطلقا غائبا كان مخاطبا معروفا كان ومجهولا نون التأكيد إحداهما ثقيلة والأخرى ሁለተኛ ይሄ ደግሞ ጠቃሚ ቃል እንደተቀበለ እንደው ከአምር በኋላ በየትኛው ይሆነው ነው غائብም ይሁን ምንድን እንል ነው ليدربن مخاطب لتدريبن معروف لتدريبن هون እስካሁን مجهول لتدربن يعني مغير አድርገነው نون التوكيد ይመጣል እስካሁን ثقيل خفيف الساء لتضربن ليدربن يعني لتأكيد معنى الطلب منه ليضربن للغائب وكذا ليضربن للغائب ليضرباني لمانه لمثنى ليضربن لجمع الغائب مذكر لنضربن لمتكلم معزم الناس ومعه غيره ليضرباني لغائب لا مؤنث ማለት ነው لغائبتين مؤنثتين ليضربناني لغائبات مؤنثات ليضربناني ይቺ አሪፍ የመጣችው فصلن بين الامثال ነው እንደሚታወቀው ሶስት ተመሳሳይ حرف በሉغة العرب መሰባሰቡ አይፈቀድም ያንን ለመለየት አሊፍ መጥቷል በእርግጥ ባለፈው የተማርነው ቃይዳ ለዚህ ኪታብ ላይ
ሳኪን ሐጅዝ غير ሐሲን ሳኪን አይደል እንዴ ሳኪን ሐጅዝ غير ሐሲን ነው ግን እነሱ ሲፈልጉ ያንን ቃይዳ ይተውታል እንጂ አሁን አሊፍ ስለገባ ፋሲል አለ بالتالي ተዋሊ አምሳል የለም ማለት እንችላለን እንዴ አሊፍ ያው ማሊፍ በዛኛው ከሆነ ተዋሊ አለ ነው ምን ሐጅዝ غير ሐሲን ግን እነሱ ለፈሰሉ ያለ ይላሉ አሁን ማንኛው ለሙኻጠበኛ እኮ ያየን ያልነው አሁን የጋኢቦችን ነው የጋኢቦች የሙዘከሩ የጋኢብ በሁሉ የሙአነስን የጋኢብ በሁሉ ያ እንትን እኮ ሐርፍ ሙዳሪዕ አመጣው ያ እና አመጣው ለሴቶች አመጣው የሚሆነው ሊተድሪባን ለሴቶች እኮ ያኡም ታኡ መሆን ይችላል ለጋኢብ አይዋ ሰውት ማድረግ ይችላል ታርጎ ከመጣልን ፈቢሃ ጥሩ ነው ባያም ከሆነ ለሁለቱም ይሆንልናል ያው ታኡም ያው ለማነሰቹ ለሙዘከር ግን ሲሆን ታኡ ለሙኻጠብ ነው ያው ለጋኢብ ነው መሆን የሚችለው እዚህኛው ራስ ማዘዝ አምጥቶ ሊነድሪባን እያለ ነው ባይሆን ሌሎች ይኖራሉ የሚለው ታስቡ እንትንም እኮ አለ ወልናህሚል ኸጣያኩም ላይ ሙፈሰሮች የሚያነሳሉ የሉጋ ሲሆኑ ወልናህሚል ኸጣያኩም ይሄ እኮ አምር ነፍስ ነው ወልናህሚል ኸጣያኩም ራሱን ግን እንትን አይልም አይመጣም ማለት አያዝም ማዕቁል አይደለም ይላሉ ታጅሪድ ይውሳል እነኚህ ተሶፍሶች ታጅሪድ ራሱን ሌላ ነፍያ ሌላ አድርጎ አምርና ማሙል የሚያደርገው አሉ እያናገሩ እንትና አንድ ቦታ ላይ ሊሆን የሚችለው ከዛው ግን አሁን ለየድሪብናኒ ብትሉ አሁን ማን ነው አነስ የሚል ሙዘከር የሚል ለየድሪብናኒ وحتى ታውኪድ ባናመጣ ምን ነበር የምንለው ለየድሪብና እንትና ላይ እንደ ወልዋሊዳቱ يرجعنا ይሄ የተረበስና ይሄን خبر معناه الانشاء ብለዋል ለጋኢብ خبر ይሁን እንጂ አሁን ይርጂና ማለት አለባቸው የተረበስነ ለየተረበስነ ነው እንጂ ዝም ብሎ خبر አይደለም የፈለገ ያረጋል ያልፈለገ ይተዋል አይደለም አምር ነው ተረበስ ማድረግ አለባቸው وكذا اضربن الى اخره على صيغه المعلوم او المجهول وكذلك ይሄን ሁሉ መቀየር ይችላል وكذلك زيدت في اضربن اضربان اضربن اضربن اضربان اضربنان للمخاطب وكذلك لتضربن للمجهول او المعلوم لتضربن لمن عند لتضربن لجمعنا لتضربن لمخاطب لتضربان لمن لمثنى يسكهون معلوم ነው مجهول እናርገው لتضربن لتضربان لتضربون يعني تعاون على من غيره وفتح الباء بالفتح يحرك بالفتح ማለት ነው يحرك بالفتح في ليضربن وأن أصله السكون هنا يلا فرارا مبني ነው ما ساكن التقاء ساكن ነው የተሐረከበት ይለት ይሄ ነው فتح ሆነበት خفان هذا فتح ሆነበት خفان علة التحريك وأما تخصيص الفتح للخفيفة والصيانة للفعل لما تبقون وقاية مثل بين العبارة وقاية الفعل عن آخر الجر في الكسر والاحتراز عن الثقل والالتباس في الضم أيوة አሁን ከስር ቢደረግ የፊዕል ሳይጠበቅ ቀረ ተከሰረ እንደሚታወቀው ከስር ከፊዕል የራቀ ነው ጀዝም ከስም እንደራቀው ሲቀላለ التباسም አለ ዶማ ቢሆን ሙፍረዱ ጀምዕ ጋር እንደሆነለ ሙፍረድና ጀምዕ እንኳን እንደሚሆን አሁን እድሪበንና እድሪቡን እንላለን እድሪበንና እድሪቡን ላም ብናስገባ የተድሪበንና የተድሪቡን ነው ጀምዕና ሙፍረዱ ሁለቱም ዶማ ሆነ التباس አለ ሲቀልም አለ በአጠቃላይ ኑነ ተፍሲር የተቀጠለበት ፊዕል መብንይ على الفتح ነው መብንይ ነው ሐረካ ለመሆነ አይተናል አሁን
التقاء ساكن يستحركوا خايفة بهونش بس قلت إنه ساكن لم تكن قلت إنه حركة لمن يزا هنا إلته لا من فتحت مرته هنا إلته كسرنا الدنيا هنا بس إلته من دينه تملس وفتح النون الثقيلة إذ لا مجال للسكون الذي هو الأصل لمكان اجتماع الساكنين ولا للضم والكسرة لمكان الثقيل فتعين الفتح للخفة والمناسبة للتشابه تشديد يلا مناسب للتشديد تشديد يكون شيء قال له خفة دمه فتح خفة له تعدل متى تشديد من قديم يتبقى أنك إلى الله لما كبدت النقل يتبقى يكبدال يكبد من يفلقال خفة وخفف الحركات عرفت وحذف واو ليضرب عند اتصال نون التأكيد به فقيل ليضربون أيوة يبقى الاكتفاء بالضمة ما أسبقت كلمة من التوكيد يلالو عدين دي هذا هنوكو ليضربون بن واو القليل دي حتى لا تبلون بن لا تبلون واو كود قال يهن ያለው ዋው ወረፍ አይደለም እንትና የተጣለችው ዋው الجمع አይደለም እኮ ዋው الجمع እኮ አላማ ይጣለም ስለሆነ እንትና አሁን ይሄንኛው ለልትቃው ሰኪን ለዛ ብሎ ይሄን ችግር ሲወገድ ይመለሳል ይሄ ችግር ሲወገድ ይመለሳል ይሄ ተፈራው ነገር ሲኖር ደግሞ ይጣላል ሶስት ኢስቲጣል አለ ዶማው ደግሞ የወደቀውን ያመለክታል አይዋ ዶማው የወደቀውን ያመለክታል ኢስቲጣል ከሪማ አለ التقاء ساكنينማ على حده ነው ችግር የለውም እዚህ ቦታ ላይ التقاء ساكنين على حده ነው مرحبا على حده ነው ችግር የለውም على حده التقاء ساكنين እዚህ ላይ ተመረናል وحذف ياء ادريبي عند فقيل ادريبي اكتفاء بالكسرة أيضا كذلك ولم يحذف ألف التثنية اكتفاء بالفتحة في ليضربان حتى لا يلتبس المثنى بالواحد بتتقالوا التباس النور في الوقف ولا التباس في ليضرب ألف بنطلو أصلا يمثنى ملكة ألف ነው ألف بنطلو ما كمان ريال في ليضرب واضرب للفرق بين الضم والكسر وكسر نون الثقيلة بعد ألف التثنية ولا تتبعاني في قراءة التشديد تكسركم ولا تتبعاني سبيل ولا سوي النزال سوي بلون ما أن الفتح للخفة مشابهة لأجل المشابهات بنون التثنية نتجي لما مثل كونه عندما تقول نون التثنية مكسورة توقيعها بعد الألف وهذه علة موجودة في الألف الفاصلة أنت نسلا جمعنا استشار قليل عندي اجلس ناني كل من احضر ناني كلهم بطلع نويس علوكو وهذه اللي موجودة في الألف الفاصلة فيعلم أن حكمها حكم ألف التثنية إذا الاشتراك في العلة يجب الاشتراك في الحكم منه يالون يجب تلاينه اشتراك في العلة اشتراك في الحكم منه سيء هي مضطردة لله علة وعنده هنا حكم من الله يقال عند تيممنا وضوء علة عندنا حكم غير الله فلذلك تقولوا لو وضوء تسطوكو اسكا لا يدرس يماطب حكم على تسطو لتيمم إلا تسعى أنه بحكم سلة الله يولى العلماء فلذلك لم يذكر حكم الآلف الفاصلة لزانو وحذفت النون التي هي تدل على الرفع في مثل هل يضربان بثلو أي في الأمثلة الخمسة ما لنا باختصار يضربان يذهبان يجلسان بالنل نون الرفع كويس متبالو مودقوا بننا من يسير الناس بنا جزم التي يفعلان وتفعلان ويفعلون وتفعلون وتفعلين إذا دخل عليها من التوكيد وإنما أورد كلمة هل ليكون يضربان طلبا ويصير محل لدخول التوكيد له
ደግሞ እንደሚታወቀው ኑን ተውኪድ እንዲሁ ብድግ ብሎ አይገባም ኢዕቲማድ ይፈልጋል ፊዕሉ በቀደም እንዳየነው ሐል አንደኛው ኢዕቲማድ አካል ነው እስቲፍሃም ማለት ነው استفهام مثلا نفي نهي نو في قول ግን مرجوح ዝም ብሎ ተውኪድ አለ የሚል አለ نحو ላይ ይነሳ ተውኪድ አለ ተሰምቷል ከአረቦች የሚል ሰው አለ አሁን ጦለብ አለበት ቦታ ላይ ነው ጦለብ እንደተቀበለ ያው ጦለብ ኢንሻ ይፈልጋል لأن ما قبل النون الثقيلة يصير مبني لأنه إنما عرف المشابهة بالاسم ولما اتصل به التوكيد التي لا تصل بفعل ورجح جانب الفعلية وصار الفعل مجاز جزء من كلمة كما في بعلبك وتعزل الإعراب سواء كان بالحذف أو بالحركة إذ الإعراب في وسط كلمة رد إلى ما هو أصل الفعل من البناء فحذفت علامة الإعراب امتناع الجمع بين الإعراب والبناء أدلني ولم يحذف من التوكيد لئلا يبطل الغرض وهو التوكيد ورخيت الألف الفاصلة في ليضرباني أصله ليضربنن نبر فرار من اجتماع النونات توالي الأمثال የሚባለው ይሄ ነው توالي الأمثال አሁን ليضربنن ነበር አሪፍ አስገቡበት ለيضربنن ሆነ ያው እኮ ነው ቃሉ ليضربنن ነበር ليضربنن ሆነ إذ لا يمكن حذف نون الجمع لأنه ضمير الفاعل والحذف من التوكيد للزوم بطلان الغرض አሁን ያለን አማራጭ ምንድነው ሁለቱም መጣል ችግር ነው ማስቀረት ካለብን ተዋሊው ማስወገድ ያለብን ለተዋሊ فتعين الفصل بشيء واختص بالالف خفاء وحكم تقابل قاعدتين ما شاء بنادغ وحكم الخفيفة كحكم الثقيلة مطلقا አይደለም ይመጣ